مئے چک است، مئے غیرت مچی بند کتگ انت۔ سردار اختر مینگل صاحب یک سیاسی پارٹی ءِ قومی سربراہ ءِ، بی این پی مینگل یک سیاسی جماعت ءِ، آئی ظلم ءُ جبر ءِ خلاف لانگ مارچ کنگا ایں، آئی حق ایں۔ طاقت ءِ ناجائز استعمال ءِ وجہ ءَ چہ بلوچستان مرچی سوچگا ایں۔ آئین پاکستان ءِ روشنائی ءَ کس ءَ تو احتجاج ءَ داشت نہ کنئے۔ ما شروع روچ ءَ چہ ہمے گپ ءَ جنگ ایں کہ طاقت ءِ زبان ءَ و طاقت ءِ پالیسی ءَ و طاقت ءِ ناجائز استعمال ءِ وجہ ءَ چہ بلوچستان مرچی سوچگا ایں۔ گوستگیں سن 48 ءَ بغیر انی تک چہ پنچمی، انی بھی مش گپ جنگ ءَ کہ دگہ آپریشن ءِ فیصلہ بیتہ، بلے آپریشن ادا شروع روچا چہ آپریشن بیگا ایں۔ آپریشن کدی بھی ختم نہ بیتہ۔ بلے کہ حقوقانی جنگ آں، حقوقانی تحریک آں، کہ آ وتی بیگواہیں نوجوانانی گپا جنگا آں، پرامن جدوجہد ءِ گپا جنگا آں، مئے گواراں، ایشی ساری مئے ہر سیاسی کارکنان بیتگاں، جنگ بیتگاں، مختلف سیاسی پارٹیاں تعلق داروک بیتگاں۔ آیاں طاقت ءِ اور گولی ءِ زبان ءَ آیاں جواب داتگ، یعنی سینگاں گولی جتگ کہ ما شاید ریاست ءَ مضبوط کنگ ءَ، ہمائی یک پالیسی تسلسل ءِ و طاقت ءِ زبان ءِ سرا گپ جتگ کہ مرچی بلوچستان سوچگا ءَ، مرچی بھی نوجوان ءِ، مئے مات، مئے گوار، مئے چک، مئے زاگ، آ دگہ ہچ مطالبہ اشانی کہ مئے کوئٹہ ءِ، مئے جنکواں آیانی مطالبہ صرف لاپتہ نوجوان اتنت، دگہ ہچ مطالبہ دومی سیمی آیانی نیست۔ بلے بجائے کہ اے نوجواناں، بیگواہ نوجواناں آیاں واپس بدیتاں، آ پنچ نوجوان اشاں شہید کت و تشدد کت و مئے چک است، مئے غیرت مچی بند کتگ انت۔ اے ظاہر ہے یک سوالیہ نشان ہے بلوچستان ءِ ہر سیاسی پارٹی واسطہ۔ ما بھی 14 اپریل ءَ قومی کانفرنس اسلام آباد ءَ لوٹائینتا، بلوچستان ءِ مسئلہ ءِ سرا قومی قیادت ءَ سجن انشاءاللہ جمع کنگ ءَ ایں۔ اے وا ما اے لوٹائینتگا، اے کہ کوئٹہ ءَ کہ مئے ڈاکٹر ماہ رنگ گوشاں، ایشاں چہ ساری مئے 14 اپریل ءَ شن کتگا اے بلوچستان ءِ حالاتانی سرا۔ ظاہر ہے پارلیمنٹ ءَ کہ ما بلے اے سجیں حالاتاں ما پارلیمنٹ و جمہوری جدوجہد مئے و راہ ایں۔ ما و نوجوان ہر حال ءَ جمہوری جدوجہد ءِ نیمگ ءَ دعوت دئیں، پرامن جمہوری جدوجہد ءِ نیمگ ءَ دعوت دئیں۔ آ یک طبقہ ءَ کہ آئی ءَ جمہوریت قبضہ کتا یا پارلیمنٹ قبضہ کتا یا پورے جمہوری پروسس قبضہ کتا، مارا اے جمہوری جدوجہد آزاد کنگی اور مئے مسائل آنی مئے حل باں۔ باقی ڈاکٹر سردار اختر مینگل صاحب یک سیاسی پارٹی ءِ قومی سربراہ ءِ، بی این پی مینگل یک سیاسی جماعت ءِ، آئی ظلم ءُ جبر ءِ خلاف لانگ مارچ کنگا ایں، آئی حق ایں۔ و ہر سیاسی جماعت ایشی سرا گپ بکن، جدوجہد بکن، یک جاگہ بھی بکن، اگر یک جاگہ بیت نہ کن، ہر یکے وتی پلیٹ فارم ءَ، منبر و محراب، علماء کرام باں، سیاسی کارکنان باں، قلم بی، صحافی باں، لکھاری باں، ہر فرد ظلم ءُ جبر ءِ خلاف گپ بکن، وتی فرض ءَ وتی ذمہ داریاں ادا بکن۔ منا نہ لگگیں کہ ادا بلوچستان ءِ سیاسی جماعت یک جاگہ باں۔ و یا ما کہ بلوچ کاز ءِ گپ ءَ جناں آ یک جاگہ باں، یا پشتون ءِ گپ ءَ جناں آ یک جاگہ باں، یا اسلام ءِ گپ ءَ جناں آ یک جاگہ باں۔ منا نہ لگی کہ یک جاگہ باں، بلے کم سے کم یک عزت و غیرت ءِ خاطر ءَ یک ٹیمے مارا یک جاگہ و بئیگی ایں، وتی سرزمین ءِ خاطر ءَ یک جاگہ بئیگی ایں۔ شما گندے پارلیمنٹ ءِ توکا کہ ما ایف سی ءِ ظلم و جبر ءِ خلاف ما گپ جتا، گڑا دومی روچ ءَ منی خلاف گپ بیتا یا حق ءَ گپ بیتا؟ من ایف سی ءِ خلاف گپ نہ جتگ، منی خلاف گپ جتگ۔ وقتے کہ ما یک فردے، یک سیاسی کارکنے ایف سی ءِ خلاف گپ جا، گڑا دومی نیم ہمے پارلیمنٹ ءِ توکا، ہمے سرزمین ءِ مردم پدا ایف سی ءِ بجائے منی خلاف گپ جناں، گڑا ایشاں چہ تو چے توقع دارے؟ ما شروع روچا مذمت کتا کہ بھئی پرامن جدوجہد ہر کسی حق ایں، سیاسی جدوجہد ہر کسی حق ایں، آئینی جدوجہد حق ایں۔ آئین پاکستان ءِ روشنائی ءَ کس ءَ تو احتجاج ءَ داشت نہ کنئے، پرامن سیاسی جدوجہد ءَ کس ءَ داشت نہ کنئے۔ تو بیگواہیں نوجواناں بیار، تو قانون ءَ من، پیسر سجا پیسر تو ریاست وتی قانون ءَ را بہ منی نا، آئین ءِ اتباع بکن۔ تو عوام ءَ چہ تو مطالبہ کنئے کہ آئین ءَ بہ منئے، قانون ءَ بہ منئے، آئین کا رٹ چیلنج نہیں ہونے دیں گے۔ انچیں لہتے فرسودیں گپ، رٹا رٹائیں گپاں مردمان ءَ جننت۔ بلے ہمے قانون ءَ بلے ریاست وت و عمل بکن، قانون ءَ عمل و بکن، بیگواہیں نوجواناں کہ مجرم ایں، عدالت ءَ بیارے، بے گناہ ایں، بازیاب بکنے، چادر و چادیوانی ءَ پامال بکن۔ و ہر چی تحریک، ہر سیاسی کارکن ایں کہ آ پرامن جمہوری جدوجہد ءِ گپا جاں، آئی ءَ پرامن جمہوری انداز ءَ آئی ءَ ٹریٹ کنگ بہ بی، مذاکرات بکن، گپ بکن، میٹنگ بکن، ٹیبل ءِ سرا بیا، گپ و شنید بکن، و طاقت ءِ بنیاد ءَ گپ جنگ کس اجازت نہ، و طاقت ءِ بنیاد ءَ ہچ تحریک ختم بھی نہ باں۔ اے ڈیمانڈ ہما کہ منی دیما گوستگاں، ہچ ڈیمانڈ غیر آئینی نیاں۔ غیر قانونی نیاں، بالکل آئین پاکستان ءِ دائرہ ءِ توکا آں۔ آیانی مستریں ڈیمانڈ ہے کہ مسنگ پرسن ہے، کہ آ نوجوان، بیگواہیں نوجوان ہیں۔ بالکل آئینی مطالبہ منی کہ بی وائی سی ءِ کہ مطالبات کہ مئے دیما گوستگاں کہ ما اشاں کہ ما نشتگیں، آ سجیں آئینی و قانونی و پاکستان ءِ ریاست ءِ دائرہ ءِ تحت آں، ہچ غیر آئینی مطالبہ نہ۔